السلام علیکم۔ آج ہم سائنس کے ان دلچسپ نکات پر غور و فکر کر رہے ہیں جو اکثر ہماری روزمرہ زندگی میں سامنے آتے ہیں، لیکن شاید ہم ان پر زیادہ توجہ نہیں دیتے۔ جی بالکل، ہمارے پاس ایک تعلیمی مواد ہے، ایوری ڈے سائنس پارٹ 3.pdf۔ لگتا تو یہ امتحانات کی تیاری کے لیے ہے، لیکن اس میں کچھ حیران انگیز حقائق چھپے ہیں جنہیں ہم آج سامنے لانا چاہتے ہیں۔ صحیح۔ تو ہماری کوشش یہی ہوگی کہ ان نوٹ سے صرف معلومات نہ نکالیں، بلکہ وہ کیا کہتے ہیں انسائٹس اور حیران کن باتیں بھی دیکھیں جن پر گہری نظر ڈالنی چاہیے۔ بالکل، اور یہ ایک اچھا موقع ہے یہ دیکھنے کا کہ سائنس کیسے ہماری زندگی کے ہر پہلو سے جڑی ہے۔ اچھا، تو شروع کرتے ہیں ایک ایسی بات سے جو ہم سب محسوس کرتے ہیں، جسم کا درجہ حرارت۔ نوٹس میں لکھا ہے 98.6 ڈگری فahrenheit نارمل ہے۔ کیا یہ ہمیشہ اتنا ہی رہتا ہے؟ یہ ایک اچھا سوال ہے۔ 98.6 ڈگری فahrenheit یا 37 ڈگری سینٹی گریڈ جو ہے وہ دراصل ایک اوسط ہے، ایک بینچ مارک ہے۔ اچھا، اوسط ہے۔ جی ہاں، یہ دن کے وقت کے حساب سے عمر کے ساتھ صحت کی حالت کے مطابق تھوڑا بہت اوپر نیچے ہوتا رہتا ہے۔ اور اسی سے جڑی ایک اور بات، جب بخار ہوتا ہے تو کھانے کا ذائقہ کیوں عجیب سا ہو جاتا ہے؟ نوٹس میں لکھا ہے ٹیسٹ برڈز متاثر ہوتی ہیں۔ بالکل، یہ بڑا دلچسپ ہے کہ کیسے جسم کی ایک چیز دوسری پر اثر انداز ہوتی ہے۔ بخار میں جب درجہ حرارت بڑھتا ہے تو وہ صرف جسم کو گرم نہیں کرتا بلکہ ہمارے حسیات پر بھی اثر ڈالتا ہے، جیسے ذائقے کی حس کمزور پڑ جاتی ہے۔ واہ، مطلب سب کچھ جڑا ہوا ہے۔ اچھا، تو جسم کے اندر ان سب چیزوں کو کنٹرول کون کر رہا ہے؟ نوٹس میں اعصابی نظام، نروس سسٹم کا ذکر ہے۔ جی ہاں، اعصابی نظام ہی ہے، وہ سمجھیں جسم کا کمیونیکیشن نیٹ ورک ہے، رابطہ اور ہم آہنگی، کوارڈینیشن سب اسی کی ذمہ داری ہے۔ اور دماغ کا سب سے بڑا حصہ سیریبرم بتایا گیا ہے۔ جی، سیریبرم، یہ ہماری سوچ، یادداشت، حرکت، مطلب ہمارے ہائر فنکشنز جو ہیں وہ سب کنٹرول کرتا ہے۔ بہت ہی پیچیدہ نظام ہے یہ۔ اور اسی کنٹرول کا ایک حصہ شاید ہمارا دفاعی نظام بھی ہے۔ سفید خون کے خلیات کا ذکر ہے، لیوکوسائٹس۔ بالکل، لیوکوسائٹس یا سفید خلیے یہ جسم کی فوج ہیں۔ یہ باہر سے آنے والے جراثیم، وائرس، بیکٹیریا ان سب سے لڑتے ہیں، ہمیں بیماریوں سے بچاتے ہیں۔ خون کی بات چلی ہے تو تھیلیسیمیا کا بھی ذکر ہے۔ یہ ہیموگلوبن کی خرابی سے ہوتی ہے؟ جی، تھیلیسیمیا ایک موروثی بیماری ہے۔ اس میں ہیموگلوبن جو خون میں آکسیجن لے جانے والا پروٹین ہے وہ ٹھیک سے نہیں بنتا۔ اور ہیموگلوبن کے لیے آئرن ضروری ہے، یہ بھی لکھا ہے۔ ہاں، آئرن ہیموگلوبن کا بالکل مرکزی جزو ہے۔ آئرن کی کمی بہت عام ہے دنیا بھر میں، اور اس سے خون کی کمی یعنی انیمیا ہو جاتا ہے۔ تو یہ غذا اور صحت کا براہ راست تعلق ظاہر کرتا ہے۔ صحیح۔ پھر آنکھوں کا ذکر آتا ہے۔ کہتے ہیں کہ جب آنکھ عطیہ کی جاتی ہے تو صرف کارنیا استعمال ہوتا ہے۔ جی، کارنیا آنکھ کا وہ سامنے والا شفاف حصہ ہے، اس کو ٹرانسپلانٹ کیا جا سکتا ہے، اور یہ ان لوگوں کے لیے بہت بڑی بات ہے جن کی بینائی کارنیا کی خرابی کی وجہ سے چلی گئی ہو۔ اور ایک آنکھ کی بیماری ٹریکوما کا بھی نام ہے، یہ کیا ہے؟ ٹریکوما ایک بیکٹیریل انفیکشن ہے۔ افسوس کی بات ہے کہ یہ دنیا کے کچھ غریب علاقوں میں اندھے پن کی ایک بڑی وجہ ہے، حالانکہ اس کی روک تھام ممکن ہے صفائی ستھرائی اور اینٹی بائیوٹک سے۔ اوہ، اچھا، ایک اور بیماری ہے گوئٹر یعنی گھینگا، یہ آیوڈین کی کمی سے ہوتا ہے۔ جی، ہمارے گلے میں ایک گلینڈ ہوتا ہے، تھائرائیڈ گلینڈ۔ اسے ایک خاص ہارمون بنانے کے لیے آیوڈین کی ضرورت ہوتی ہے۔ وہ ہارمون جو میٹابولزم کنٹرول کرتا ہے۔ بالکل، اور اگر آیوڈین کم ہو تو یہ گلینڈ ٹھیک سے کام نہیں کر پاتا اور بعض اوقات سوٹ جاتا ہے، جسے گوئٹر کہتے ہیں۔ تو یہ آیوڈین ہمیں کہاں سے ملتا ہے؟ بنیادی طور پر ہماری غذا سے۔ سمندری غذا جیسے مچھلی اور خاص طور پر سمندری گھاس یعنی سی ویڈ میں کافی ہوتا ہے۔ نوٹس میں بھی لکھا ہے سی ویڈ میں سب سے زیادہ ہے۔ اچھا۔ اور سب سے عام ذریعہ ہے آیوڈائزڈ نمک۔ بہت سے ملکوں میں نمک میں آیوڈین ملایا جاتا ہے تاکہ اس کمی کو پورا کیا جا سکے۔ یہ پبلک ہیلتھ کی ایک بڑی کامیابی سمجھی جاتی ہے۔ زبردست۔ اچھا، اب ذرا پیمائش پر آتے ہیں۔ بلڈ پریشر ناپنے والے آلے کا نام کافی مشکل ہے، سفگمومینومیٹر۔ جی، سفگمومینومیٹر نام تھوڑا ٹیکنیکل ہے، لیکن آلہ تو سب نے دیکھا ہی ہوگا، بلڈ پریشر مشین۔ ہاں ہاں، اور یہ بازو پر بریشیل آرٹری سے ناپتا ہے۔ نارمل سسٹولک پریشر 120 ٹور بتایا گیا ہے۔ یہ سسٹولک کیا ہوتا ہے؟
ब्लड प्रेशर की रीडिंग में 2 नंबर होते हैं, जैसे 120/80। तो सिस्टोलिक ऊपर वाला नंबर है, यानी 120। ये वो दबाव है जो शरीयानों यानी आर्टरीज में होता है जब दिल सिकुड़ता है, मतलब खून को पंप करता है। ठीक। और दूसरा डायस्टोलिक होता है? जी, वो नीचे वाला नंबर होता है, जब दिल पंप करने के बाद रिलैक्स करता है। ब्लड प्रेशर को मॉनिटर करना बहुत ज़रूरी है, खास तौर पर हाई ब्लड प्रेशर के लिए, जो अक्सर खामोश बीमारी होती है। बिल्कुल सही। अच्छा, जिस्म के कुछ और हिस्सों का भी जिक्र है, जल्दी से देख लेते हैं। प्रोटीन का हाजमा छोटी आंत, खास तौर पर आइलियम में मुकम्मल होता है। जी, हाजमे का पूरा अमल मुंह से शुरू होकर मैदे से गुजरता हुआ छोटी आंत में मुकम्मल होता है। वहीं से ज़्यादातर ग़िज़ाइयत जज़्ब होती है। और सुनने के लिए कान का कौन सा हिस्सा जिम्मेदार है? कॉक्लिया? जी, कॉक्लिया। ये कान के अंदरूनी हिस्से में एक घोंगे की तरह का स्ट्रक्चर होता है। ये आवाज़ की लहरों को बरकी सिग्नल्स में बदलता है, जो फिर दिमाग तक जाते हैं। कमाल है। और जिस्म की सबसे सख्त चीज़ दांतों का इनेमल है? हाँ, डेंटल एनामल। ये हड्डी से भी ज़्यादा सख्त होता है, इसीलिए दांतों की हिफाजत इतनी अहम है। और जिल्द के मुताले को डर्मेटोलॉजी कहते हैं। एक बात वाज़ेह की गई है कि आंख की पलक, आईलिड, कोई वेस्टिजियल ऑर्गन नहीं है। जी, वेस्टिजियल ऑर्गन वो होते हैं जो इर्तिका के दौरान अपना असल काम खो चुके हों, जैसे अपेंडिक्स। लेकिन पलकें तो बहुत ज़रूरी हैं, आंख की हिफाजत करती हैं, उसे नम रखती हैं। घर की दुनिया यानी हयातियात और माहौल की तरफ चलते हैं। ठीक है। यहाँ भी कुछ खास इस्तिलाहात हैं। एंटोमोलॉजी, कीड़ों का मुतालिया, हर्पेटोलॉजी, रेंगने वाले जानवरों और जलथलियों का। जी, रेंगने वाले जानवर जैसे सांप, छिपकलियां और जलथलिए जैसे मेंढक वगैरह। और मेरीन बायोलॉजी, समुद्री जिंदगी का मुतालिया। ये जो दर्जाबंदी है ना, क्लासिफिकेशन, ये साइंस में बहुत बुनियादी चीज़ है। जिंदगी इतनी मुतनव्वे है कि इसे समझने के लिए ऐसे शोबे बनाना ज़रूरी हो जाता है। इसी तनव्वुं की एक मिसाल दी है, क्यू स्क्वाकर फ्रॉग। ये जिम्बाब्वे में पाया जाता है और खतरे में है। ये मिसाल फौरन हयातियाती तनव्वो, बायोडाइवर्सिटी और उसके तहफ़्फ़ुज़ की अहमियत को सामने लाती है। हर नस्ल का इकोसिस्टम में अपना किरदार होता है। एक के ख़त्म होने से पूरा तवाज़ुन बिगड़ सकता है। और इस तनव्वुं की एक बड़ी वजह चार्ल्स डार्विन का नजरिया, इर्तिका बजरिया कुदरती इंतखाब। जी, एवोल्यूशन बाय नेचुरल सिलेक्शन, ये तो बायोलॉजी की बुनियाद है। ये समझाता है कि वक्त के साथ जानदार अपने माहौल के मुताबिक कैसे ढलते हैं और नई नस्लें कैसे वजूद में आती हैं। पौधों में फूल का नल हिस्सा स्टेमन कहलाता है। जी, ये तौलीदी हिस्सा है। और खलिए की सतह पर एक अमल है फैगोसाइटोसिस, जब एक खुलिया दूसरे को निगल लेता है। ये कहाँ होता है? फैगोसाइटोसिस मतलब सेल का खाना, ये हमारे मुदाफ़ती निज़ाम में बहुत अहम है। हमारे जो सफ़ेद खून के खलिए हैं वो जरासीम को इसी तरह खा जाते हैं। अच्छा। ये बहुत से जानदारों में एक बुनियादी अमल है। माहौल में कुछ और टर्म्स हैं। ओमनिवोर्स, जो पौधे और जानवर दोनों खाते हैं। जी, हमाहोर, जैसे इंसान, रीछ वगैरह। और डिट्रिटिवोर्स, जिन्हें डिकम्पोजर भी कहते हैं। हाँ, ये बहुत अहम है। ये मुर्दा पौधों और जानवरों को तोड़ते हैं, डिकम्पोज करते हैं। इससे ग़िज़ाई अज्जा वापस मिट्टी या पानी में चले जाते हैं और नए पौधे उन्हें इस्तेमाल कर सकते हैं। ये कुदरती रिसाइकलिंग है। ठीक। अब कुछ तबीयत और कीमिया की बातें जो माहौल से जुड़ी हैं, जैसे खुशबू का कमरे में फैलना, ये डिफ्यूजन है। बिल्कुल, डिफ्यूजन, मॉलिक्यूल्स का ज़्यादा इर्तिकाज़ वाली जगह से कम इर्तिकाज़ वाली जगह की तरफ जाना, ये हर जगह हो रहा है। खालिस पानी का पोटेंशियल 0 बताया गया है। जी, वाटर पोटेंशियल, ये पानी की हरकत को समझने में मदद देता है, खास तौर पर पौधों में, कि पानी जड़ों से पत्तों तक कैसे पहुंचता है। और एक खतरा बताया गया है रेडॉन गैस का, खास तौर पर कम हवादार इमारतों में। जी, रेडॉन एक कुदरती रेडियो एक्टिव गैस है जो ज़मीन से निकलती है। अगर कोई जगह बंद हो, वेंटिलेशन अच्छी ना हो, तो ये वहाँ जमा हो सकती है और फेफड़ों के कैंसर का खतरा बढ़ा सकती है। इंडोर एयर क्वालिटी का ये एक अहम पहलू है। ओह, अच्छा, अब जरा जमीन और कायनात की तरफ नजर डालते हैं। हमारी फिजा, एटमॉस्फेयर की 5 तहें हैं। जी, ट्रोपोस्फेयर, जहां हम रहते हैं और मौसम होते हैं। फिर स्ट्रेटोस्फेयर, जहां ओजोन लेयर है। फिर मेसोस्फेयर, थर्मोस्फेयर और एक्सोस्फेयर। हर एक की अपनी अहमियत है। और जमीन की क्रस्ट यानी क्रस्ट में सबसे आम धात एल्यूमिनियम है। जी, ये बहुत
ریئیکٹیو ہے، اس لیے خالص حالت میں نہیں ملتی، لیکن اس کے کمپاؤنڈز بہت زیادہ ہیں۔ ہلکا اور مضبوط ہونے کی وجہ سے اس کا استعمال بھی بہت ہے۔ نظام شمسی میں وینس یعنی زہرہ کا کوئی چاند نہیں؟ ہاں، عطارد، مرکیوری اور زہرہ وینس، ان دو سیاروں کے کوئی چاند نہیں۔ اور سورج گرہن تب ہوتا ہے جب چاند زمین اور سورج کے بیچ آ جاتا ہے۔ جی، چاند سورج کی روشنی کو زمین تک پہنچنے سے روک لیتا ہے۔ زمین پر قطبین پر یعنی پولز پر 6 مہینے کا دن اور 6 مہینے کی رات۔ یہ کیوں؟ یہ زمین کے اپنے محور پر جھکے ہونے کی وجہ سے ہے۔ زمین سورج کے گرد گھومتے ہوئے تقریباً 22.5 ڈگری جھکی ہوئی ہے۔ اس جھکاؤ کی وجہ سے سال کے ایک حصے میں شمالی قطب سورج کی طرف ہوتا ہے تو وہاں 6 ماہ دن رہتا ہے، اور جنوبی قطب پر رات پھر دوسرے حصے میں الٹ ہو جاتا ہے۔ اچھا، اور جغرافیہ کی 2 ٹرمز ہیں، مورینز جو گلیشیئرز سے جمع شدہ ملبہ ہوتا ہے۔ جی، گلیشیئرز جب پگھلتے یا پیچھے ہٹتے ہیں تو اپنے ساتھ لایا ہوا پتھر، مٹی وغیرہ وہیں چھوڑ دیتے ہیں۔ ان ڈھیروں کو مورینز کہتے ہیں۔ اور پیننسولا یعنی جزیرہ نما، وہ زمین کا ٹکڑا جو 3 طرف سے پانی سے گھرا ہو۔ بالکل، جیسے عرب پیننسولا یا ہندوستان کا جنوبی حصہ۔ وزن یعنی ویٹ کی تعریف ہے وہ قوت جس سے زمین کسی چیز کو کھینچتی ہے۔ یہ گریوٹی ہی ہوئی نا؟ جی، وزن دراصل کسی جسم کے ماس پر زمین کی کشش ثقل کا اثر ہے۔ نظام شمسی کا آخری سیارہ نیپچون ہے؟ فی الحال جی ہاں، پلوٹو کو اب بونا سیارہ، ڈوارف پلینٹ مانا جاتا ہے۔ اور ستاروں کے مطالعے کو ایسٹرونومی کہتے ہیں۔ جی، فلکیات، کائنات کا علم۔ اب آتے ہیں طبیعیات اور کیمیا کے کچھ اور نکات پر۔ سب سے زیادہ لچکدار میلیبل دھات سونا ہے۔ جی، میلیبلٹی کا مطلب ہے کہ دھات کو بغیر توڑے کوٹ کر پتلی چادروں میں تبدیل کیا جا سکے۔ سونا اس میں بہترین ہے، اسی لیے اس کے باریک ورق بن جاتے ہیں۔ اور آواز سب سے تیز سٹیل میں سفر کرتی ہے۔ ہاں، آواز کی رفتار کا انحصار میڈیم پر ہوتا ہے۔ ٹھوس چیزوں میں خاص طور پر جو لچکدار ہوں جیسے سٹیل، آواز گیسوں یا مایعات کے مقابلے میں بہت تیزی سے سفر کرتی ہے۔ توانائی اور کام کی اکائی جول ہے۔ یہ ایس آئی یونٹ ہے۔ ایس آئی کیا ہے؟ ایس آئی کا مطلب ہے سسٹم انٹرنیشنل یونٹیز۔ یہ اکائیوں کا بین الاقوامی نظام ہے جسے پوری دنیا میں سائنس اور ٹیکنالوجی میں استعمال کیا جاتا ہے تاکہ پیمائش میں یکسانیت رہے۔ جول توانائی کی سٹینڈرڈ اکائی ہے۔ ٹھیک، بیکنگ سوڈا کا کیمیائی نام سوڈیم بائی کاربونیٹ ہے۔ جی، یہ عام گھریلو چیزیں اور ان کے کیمیائی نام جاننا دلچسپ ہوتا ہے۔ اور رکٹر سکیل زلزلوں کی شدت ناپتا ہے۔ جی، یا اب زیادہ تر مومنٹ میگنیٹیوڈ اسکیل استعمال ہوتا ہے۔ یہ زلزلے سے خارج ہونے والی توانائی کی پیمائش کرتا ہے۔ سولر سیلز سورج کی روشنی کو بجلی میں بدلتے ہیں۔ ہاں، فوٹو وولٹائک ایفیکٹ کے ذریعے۔ یہ قابل تجدید توانائی، رینیویبل انرجی کا ایک اہم ذریعہ ہے۔ نمک یعنی NaCl ایک الیکٹرولائٹ ہے۔ الیکٹرولائٹ وہ مادہ ہوتا ہے جو پانی میں حل ہو کر آیانز میں ٹوٹ جاتا ہے اور بجلی کا اچھا موصل بن جاتا ہے۔ ہمارے جسم کے لیے بھی الیکٹرولائٹس بہت ضروری ہیں۔ ہوا ایک مکسچر ہے۔ جی، ہوا مختلف گیسوں کا آمیزہ ہے، کوئی ایک کمپاؤنڈ نہیں۔ نائٹروجن، آکسیجن، آرگون، کاربن ڈائی آکسائیڈ وغیرہ۔ اور تابکاری ریڈیو ایکٹیویٹی کو گائیگر کاؤنٹر سے ناپتے ہیں۔ جی، گائیگر کاؤنٹر آئونائزنگ ریڈیشن کا پتہ لگانے والا آلہ ہے۔ ہنسانے والی گیس یعنی نائٹرس آکسائیڈ ہمفری ڈیوی نے دریافت کی۔ جی، اور اس کا استعمال اینستھیزیا میں بھی ہوتا ہے۔ گرین ہاؤس گیسیں ماحول کا درجہ حرارت بڑھاتی ہیں۔ بالکل، یہ گیسیں زمین سے خارج ہونے والی حرارت کو فضا میں قید کر لیتی ہیں، جس سے سیارے کا درجہ حرارت بڑھتا ہے۔ کاربن ڈائی آکسائیڈ، میتھین اس کی مثالیں ہیں۔ اور بلاٹنگ پیپر پانی کیسے جذب کرتا ہے؟ کیپیلری ایکشن کے ذریعے۔ جی، کیپیلری ایکشن، یہ وہ عمل ہے جس میں مائع تنگ نالیوں یا مسامدار چیزوں میں کشش ثقل کے خلاف اوپر چڑھتا ہے۔ پودے بھی اسی طرح پانی جذب کرتے ہیں۔ آواز کو پھر سے میکینیکل ویو کہا گیا ہے، اس کا کیا مطلب ہے؟ میکینیکل ویو ہونے کا مطلب ہے کہ اسے سفر کرنے کے لیے کسی میڈیم یعنی کسی مادے کی ضرورت ہوتی ہے۔ ہوا، پانی، ٹھوس چیز یہ خلا میں سفر نہیں کر سکتی۔ اچھا، جبکہ ریڈیو، ٹی وی، سیل فون وغیرہ الیکٹرو میگنیٹک ویوز استعمال کرتے ہیں۔ جی، اور الیکٹرو میگنیٹک ویوز کو سفر کرنے کے لیے کسی میڈیم کی ضرورت نہیں ہوتی، یہ خلا میں بھی سفر کر سکتی ہیں۔ روشنی بھی ایک الیکٹرو میگنیٹک ویو ہے۔ ٹھیک، کچھ اور جلدی فیکٹس۔ CNG کی کارکردگی پروپین سے کم ہے۔ جی، انرجی ڈینسٹی
क्वालिटी का फर्क होता है। मक्खन में फैट ज्यादा होता है। जाहिर है। वेल्डिंग में एसिटिलीन गैस इस्तेमाल होती है। जी, ऑक्सीजन के साथ मिलकर बहुत ज्यादा दर्जा हरारत पैदा करती है। और लिग्नाइट कोयले की नरम किस्म है। जी, ये कोयले की सबसे कम क्वालिटी वाली किस्मों में से। अब चंद अहम इजादात और उनके मूजिद। स्टीम इंजन, जेम्स वाट। जिसने सनती इनकलाब की बुनियाद रखी। प्रिंटिंग प्रेस, जोहान गटनबर्ग। इल्म की अशात को मुमकिन बनाया। लाइटनिंग रॉड, बेंजामिन फ्रैंकलिन। इमारतों को आसमानी बिजली से बचाया। रेडार, रॉबर्ट वॉटसन वॉट। नेविगेशन और दिफा में इनकलाब। स्टेथोस्कोप, रेने लिनिक। तिब में तशखीस का बुनियादी आला। और सोडा वाटर, जोसेफ प्रिस्टली। जिससे सॉफ्ट ड्रिंक इंडस्ट्री का आगाज हुआ। वाकई ये सब बड़ी तब्दीलियां लाने वाली इजादात थीं। बिल्कुल। आखिर में कुछ मुतफर्रिक नुकात हैं। आबादी का मुताला डेमोग्राफी कहलाता है। जी, आबादी की साख्त, तकसीम और तब्दीलियों का मुताला सोशल प्लानिंग के लिए बहुत अहम है। कार्बोनेटेड ड्रिंक्स में तकरीबन 92% पानी होता है। मतलब ज्यादातर पानी ही है। सैयारों के गिर्द घूमने वाली चीजें सैटेलाइट्स हैं। जी, कुदरती जैसे चांद या मसनूई जो इंसान ने भेजी हैं। एक टेक्निकल पॉइंट है कि जावा प्रोग्रामिंग लैंग्वेज मल्टीपल इनहेरिटेंस सपोर्ट नहीं करती। ये शायद कंप्यूटर साइंस वालों के लिए ज्यादा है। जी, ये ऑब्जेक्ट ओरिएंटेड प्रोग्रामिंग का एक कॉन्सेप्ट है। हाइपोटोनिक ड्रिंक्स वो स्पोर्ट्स ड्रिंक्स हैं जिनमें 6% से कम कार्बोहाइड्रेट्स हों। ये एथलीट्स के लिए हाइड्रेशन और एनर्जी के हवाले से अहम होता है। सिस्टमैटिक सैम्पलिंग एक रिसर्च टेक्निक है। जी, तहकीक में नमूने लेने का एक तरीका। और एक बहुत बड़ा अदद। NCSF के मुताबिक 2030 तक $348 बिलियन क्लाइमेट फंड चाहिए। 348 बिलियन डॉलर। ये माहौलियाती तब्दीली के चैलेंज की संगीनी और इससे निमटने के लिए दरकार वसाइल की निशानदेही करता है। ये वाकई बहुत बड़ी रकम है और एक संजीदा याद दहानी भी। तो ये था हमारा सफर अनस्टडी नोट्स के जरिए। हमने इंसानी जिस्म की पेचीदगियों से लेकर कायनात की वुसअतों तक, छोटे से सेल से लेकर बड़ी इजादात तक बहुत से नुकात को देखा। जी, और ये सिर्फ इम्तिहानी हकायक नहीं है, ये हमारी दुनिया को समझने की कुंजियां हैं। सही कहा। ये सब बातें हमें याद दिलाती हैं कि साइंस सिर्फ लैब्स या किताबों तक महदूद नहीं, ये हर जगह है, हमारी जिंदगी का हिस्सा है। बिल्कुल। और बुनियादी साइंसी ख्वानदगी यानी साइंस की थोड़ी बहुत समझबूझ हम सब के लिए कितनी जरूरी है। ये बिखरे हुए लगने वाले हकायक असल में एक दूसरे से जुड़े हुए हैं और हमारी हकीकत को बनाते हैं। और इसी नोट पर हम सुनने वालों के लिए एक सवाल छोड़े जा रहे हैं। इतने मुख्तलिफ साइंसी शोबे, जिस्म, कायनात, मादा, टेक्नोलॉजी, इन सब के पीछे वो कौन सा एक बुनियादी उसूल, कानून या कॉन्सेप्ट हो सकता है जो इन सब को कहीं ना कहीं आपस में जोड़ता हो? जरा इस पर सोचिएगा। बहुत अच्छा सवाल है, गौर करने के लिए।